هر نفره که در جاده خود از صدق زحمت و مهنت نموده آبادی و پیشرفت وطن را در قلب و احساس خود جا کرده نسبت به پدر، مادر، نزدیکان، همدیهگان و زادگاه مهر کرده برای گلگل شکوفایی وطن نقش ارزنده میگذارد. در حقیقت سزاوار است که او را فرزند وطن نام میبرند. برای سبزپوش شدن زمین اگر بهار لازم باشد، پس برای رشد و تکامل شخصیت و جهانبینی و معرفت انسان قدرت آموزگار معلم لازم است. فرمودند هیچ کس از پیش خود چیزی نشد، یا خود دلخواه افرادی که در حیات و روزگار صاحب مقام و منزلتند یا هنر خوب دارند حتما مکتب خوبی استاد را گذاشتند. پس به قدر رنج و زحمت چنین اشخاص فاضل و شرف باید رسید. قهرمان برنامه معمار است صاحب علم با معرفت، گفتار و رفتارش با عمل یکی است. خوش صحبت است و خوش گفتار، مهندس و هم اقتصادچی. او را بیشتری ها میدانند. غلامجان رحمتجانوف. او آموزگار است، آموزگار فاکولته ساختمان و معماری دانشگاه تکنیکی تاجیکستان به نام اکادمیک محمد آسیمی. اگر برای بنیاد یک عمارت و لایحه آن موقع جایگیر شوی و چندین طلبات دیگر ضرور باشد، اما به حساب کتاب محصولات و مصالح ساختمانی نمیتوان به کار پرداخت، زیرا ضرورتر از همه طلبات در کار است. فعالیت غلامجان رحمتجانوف در ساحه ساختمان، خاصه سیستم اقتصادیات ساختمان، محض به خراجات و نرخ‌گذاری و بستن شرطنامه وابستگی دارد. حکایت ما نمونه است از حیات و روزگار، زحمت و تلاش یک تن از آموزگار فاضل و ممتاز که در طول سالیان زیاد با تلاش و زحمت، دانش و خرد و عمل خیر و نکو بهر سعادت خود و کشور زحمت کشیده صاحب عزت و آبرو، مقام و بالاخره به مرتبه نکونامی رسیده است. ساختمان یک بزرگی دارد که از دیگر ساخه ها با چند خصوصیت های تکنیکی اقتصادیش فرق می کند. یکی از همین فرق ها این معین کردن نرخ ساختمان، یعنی هر یک سرمایه گذار دانستن در کار که برای ساختمان چند پول و لازم است. من همین یک تاشه گویم، اگر همینجا به اهمیتی در همینجا آمده است که ما چقدر کار اجرا کردنمون در کار، کدام کار اجرا کردنمون در کار، برای اجرا کردن همین کار چقدر منبع تکنیک لازم، خاک من از دیگر خاکو با چی فرق میکند. بعد ما از نرخنامه نرخ یک واحد کار معین میکنیم. این نرخ عمومی از آن جمله معاش کارگران، از سبب اینکه ما اینجا ماشین مکانیزم های استفاده میبریم، من نرخ این ماشین مکانیزم ها از آن جمله معاش ماشینیست. وقتی که ما معین کردیم حجم کار از روی نقشه ها معین کردیم، ما با همین نرخ واحدی اگر ضرب کنیم، اکسل به این کار کردن بسیار قلای، ما میتوانیم نرخ عمومی معین کنیم. من فرض کردیم اگر برای من کار کردن، کندن خاک و با ماشین بار کردن همین قدر باشد،
برای همین کار ما به 2297 سومون و 40 درم لازم. این فقط برای کار. در کارخانه بغیر است کار با هستند، مهندس ها هستند، دیگر راهبرا هستند، کنی معاشی آنها و خاک نمی کنند که بنابر همینم ما به هست خراجات های بارخط میگوییم. خراجات های بارخط خب حاضر زمانه به خراجات های بارخط معین میکنند از معاش کارگران و معاش ماشینیست ها. بغیر از این خودتون میدونید که هر یک صاحب کار کرده میخواهد فایده گیرد. اگر وقت فایده نگیرد این صاحب کاری نیست. بنابر همین خصوصیت ساختمان همین که انا همین فایده صاحب کارم ما در همین خرجنامه نشان میدیم. اگر صاحب کار داند که همین کار کند و همین قدر فایده میگیرد. ببینید بغیر از این مهنت طلبی آخر برای کار کردن چند تا کارگر در کار، چند مهلت در کار ما مهنت طلبی هم در همین جا معین میکنیم. غلامجان رحمجانوف در دهه بابادرخان ناحیه اش در عائله زیایی تولد شده است. با تولیدش برای اهل خاندان نور و ضیا بخشید. غلامجان از خورده به علم حساب توجه داشت. شاید این عامل ارثی باشد چرا که پدرش آموزگار بود. غلامجان نورز به مکتب دهه رفت. محبت به علم خاصه علم ریاضی در قلب کوچکش جوش میزد. پیوسته میآموخت، جستجو میکرد. ستایش استادان برایش بال و پر میبخشید. با شوق بیشتر فنهای ریاضی و فیزیک و هندسه را میآموخت. مکتب دهه را ختم کرد. اکنون برای عملی کردن آرزوهای دیرین خویش و همزمان والدین میبایست که تحصیلش را ادامه بدهد. از این رو برای ادامه تحصیل به شهر دوشنبه آمد. به دانشگاه تکنیکی تاجیکستان به نام اکادمیک محمد جان آسیمی با فاکولته ساختمان صنعتی و گرجدنی حجت سپرد. داخل شد، سزاوار نام پرشرف دانشجو گشت و من بعد تحصیلش را در شهر کیشینیوف مولداوا ادامه داد. سال 1972 دانشکده پلیتکنیکی شهر کیشینیوف را با اختصاص اقتصادیات و تشکیل ساختمان ختم کرد. بعد ختم دانشکده به وطن برگشت و تا سال 1983 در فاکولته ساختمان و معماری و همزمان با گزارش در سمت استحصالات تا سال 1991 فعالیت استحصالی انجام داد. در طول این سالها غلامجان رحمجانوف هم در استحصالات و هم به طور نظریوی به حیث اسیستنت، معلم کلان، ددسنت و مدیر کافدرا کار کرده است. غلامجان رحمجانوف همزمان ختم کرده شعبه اسپیرانتورای انستیتوت مهندسی و ساختمانی شهر مسکو است. در تشکیل کردن اختصاصی تشخیص و اداره کنی اموال غیر منقول و اداره مقامات محلی که در کافدرا زیاده از 15 سال با استحصالات تیار میکردیم، اون کس تشکیل کننده همین اختصاص ها هستند. برای اون که من تا حاضر اختصاصی تشخیص و اداره کنی اموال غیر منقول از کورس 1 تا با جای کار تامین کردن استاد خودشون رفته با مؤسسه ها شرطنامه ها بسته اونها رو با جای های کار تامین میکنن. من گفتنی هستم که رحمجانوف در تهیه کردن دستور و کتاب‌های درسی بسیار سهمی باسزا دارند. کتابخانه مخصوصی رحمجانوف برای شاگردان و استادان تا حاضر مورد استفاده قرار دارد. از آوان خردسالی قصه می‌کردید. چگونه بودن سالهای کنار پدر و مادر بودند و شما در آینده کی شدن می‌خواستید؟ البته در دوره کودکی پدرم که در مکتب کار میکردن، من میدیدم که چقدر وقتا درس به تیاری میبینن، چقدر مکتب بچه‌ها که کار میکنند. ممکن یکی از همین میارهای همون دوره امروز جامعه عمل پوشیدگی باشد. برای اینکه
پدرم کار میکردن، ما پدر به یاردم میکردیم، مادرم کالخوز به کار میکردن، رفته کالخوز به یاردم میکردیم، مادر به چیکار میکردن؟ خیلی جای قشلاقی میده زردآلو جمع کردن، علف خوشک جمع کردن، این همش کاری ما بود، ما یاردم میکردیم. لکن با وجود همه همین مهر به خواندن کتاب از همین دوره کودکی در ما پیدا شد. وقتی که پدر کتاب میخوندن ما هم میخوندیم. مهر به کتاب که پیدا شد این الکی یک دنیای وسیع معنوی، این تماما دیگر دنیا است. از کودکی انا همیشه پیدا شد مهر نسبت به کتاب. خب معلوم می شود که شما اولین الهام رو یعنی از پدر گرفتید. بله، انا همون مهر و خوب به کتاب و به تیار کردن به درس که رفته به کودکا کار کردنشان در کار، یک چیز آموزاندن در کار، همین مهر من از همون دوره موند. از همون دوره موند. اقتصادچی رو چی میفهمیده در مثلا دوره طلبه مکتب بودن؟ از خورده نسبت به همین سوها شوق بود، ذوق بود، علم حساب رو چگونه میدونستید؟ البته در مکتب میانه ما علم حساب نقل میدونستیم، معلمان ما بقوت بودن. از فن فیزیک، متماتیک، شیمی، از فن زبان ادبیات، تاریخ معلمای بقوت بودن. من فرق میکنم که همون استادان ما به درس دادند. تو آدم میدونید در گزیده آموزگار نسبت نوآوری آنها یک مقاله هم نوشتم که نامش 5 دمچه‌دار میخواهم. وقتی که من این مقاله به ردکسیون بردم و خود دیده حیران شدن که این چه بود؟ 5 دمچه‌دار، 5 هم دمچه داشت است یا فهمیدید؟ انا همون رفتاری آنها من پیش خاطرم آوردم که انا همون رفتار دانش آنها بود که ما تو به همین سطح رسیدیم. بنابر همین هم استادای من در مکتب میانه با ما از همون فن درس دادن، لیکن اون دوره درباره اقتصادیات اینقدر بسیار نمیگفتن، برای اینکه ما این اهمیت هم نمیدادیم، چون که دوره بود که به نقشه میگرفتن، همون نقشه اجرا میکردن، میگفتن نقشه اجرا شد. وقتی که اینجا خودم اقتصادچی شدم خوندم دیدم که این یک چیز بزرگ بود است برای به همون نقشه نائل شدن. مکتب بزرگ بود است. و در عمل تطبیق کردن این کاری آسان نبوده. برای این هم دانش در کار، هم خوانش، هم تجربه در کار و از همه بزرگش همون مقصد موندن در کار که شما مضمون آینده مقصد فهمید. اگر همین چیز نباشد شما هیچ هم کردن نمیتونید، نمیشد. فهمیدید؟ اگر ما گویم که همین چیز خودت امروز 1 متر بلند کن و نمیشد. بنابر همین من خرسندم که همین مهندس اقتصادچی شدم. اکنون اینجا بالا بسیار وقت سوال میتین آقا شما اقتصادچی شما چقدر با مهندس بود است؟ ما فنهای تکنیکی خوندیم و دیدیم که انا همین ساختمان با به دانستن فنهای تکنیکی اقتصادچی شدن تماما نادرست، ممکن نیست. فهمیدید؟ ما باید که وقتی که میگویم بتون باید که من بتون دانم، وقتی که میگویم کوپل من باید که کوپل فرق کرده توانم، چون که وابسته به همون نمودش البته مهنت طلبی دیگر میشه، خراجات دیگر، موادهای ساختمان دیگر میشه. اصلا در حیات و روزگار پاداش و مکافات نیک برای آنهایی است که بیشک در جمعیت صاحب مقام و نیکپندارند. استاد خدمت نشان داده غلام جان رحمتجانوف از زمره چنین انسان هاست. او برای خدمت‌های شایان، کسبیتی بلند در ساحه معماری و ساختمان با نشان علاچی معرفی تاجیکستان، نشان فخری 50 سالگی دانشگاه تکنیکی تاجیکستان به نام اکادمیک محمد جان آسیمی، با نشان ساختمانچی فخری جمهوری تاجیکستان، با افتخارنامه اساتسیاسیون ساختمانچیان تاجیکستان و یک قطار افتخارنامه و سپاسنامه ها سرفراز گردیده است. استاد نجیب رو من از سالهای دانشجویی میشناسم و با ما از فنهای تخصصی درس میدادند و از نخستین ساعتی درسگوییشون با خصلت‌های نیکی انسان پروری
маслиҳатҳои наҷибашон донишҷӯёнро ба сӯи илмомӯзӣ, ватандӯстӣ, соҳибмаърифатӣ даъват мекарданд ва устод Раҳматҷонов аз зумраи чунин шахсоне мебошанд, ки онҳо пастию баландии ҳаётро аз сар гузаронида, ба мушкилиҳо бархӯрда, дар ҳаёти имрӯза қадамҳои устувор гузоштанд. Ҳама муваффақиятҳои устод дар натиҷаи заҳматҳо, машаққатҳои зиёд ба даст оварда шуда буданд. ӯ ҳақиқатан мекӯшад, ки ба шогирдон дарси меҳру муҳаббат, садоқатӣ, яъне мардонагӣ омӯзад, ба онҳо дониш диҳад. Ба воситаи, яъне ба ин восита вай тайёр кардани шогирдон ба фаъолияти омӯзгорӣ саҳми муносиб мегузорад. аз лаҳзаи аввалине ки мо ҳамчун донишҷӯ қадами нахустини худро ба ин даргоҳи илму маърифат гузоштем, Раҳматҷонов Ғуломҷон ҳамчун куратори гурӯҳи мо фаъолият мекарданд ва бори аввал бо ташаббуси устод, ихтисосе ки мо дар он таҳсил карда, имрӯз ман бевосита бо шарофати устод, бо дастгириҳои устод дар ҳамин соҳа ҳамчун омӯзгор фаъолият мекунам, устод асоси ҳамин ихтисосро гузоштанд. Устод Раҳматҷонов имрӯз барои ихтисосҳои ташхис ва идоракунии амволи ғайримаъқул, иқтисодиёт ва ташкили истеҳсолот дар сохтмон, идоракунии мақомоти маҳаллӣ, ихтисосҳои кафедраҳои меъморӣ, дизайн ва дигар ихтисосҳо аз фанҳои корҳои сметавӣ дар сохтмон, экспертизаи амволи ғайримаъқул ва назорат дар сохтмон, нархгузорӣ ва андозбандӣ дар сохтмон ва баҳодиҳӣ ба амволҳои ғайримаъқул ҳамчун мутахассиси ҳамин соҳа дарс меомӯзад. Ҳар ки бе устод кард оғози кор, кору бори ӯ надорад эътибор. Домани устод гиру шод шав, муддате хизмат куну устод шав. Чун ман имрӯз худ аз пай фаъолияти устод рафтам, яъне имрӯз ман ҳам омӯзгор ҳастам, дарк кардам, ки бениҳоят соҳаи мушкил аст, яъне ба донишҷӯён омӯзонидан. бузургон илму донишро маънои ҳастӣ ва ҳаёти инсоният хонданд. ҳақ ҳасту рост. илму дониш ҳаёту рӯзгори башариятро рангу бор ва ҷилои тоза мебахшад. сиришти донишу хирад аз обу гили муҳаббат аст. اتاق کاری غلامجان رحمتجانов در منزلش کتابخانه خاصه‌ای میماند. او پیوسته برای حل حساب و کتاب و دیگر عملهای درکاری بیشتر وقتش را با کتاب پشت سر میگذارد. تعداد کتاب‌ها خیلی زیاد است. هم با ادبیات بدیعی و هم با ادبیات علمی تکنیکی تامین است. قسمت زیادی کتاب‌های علمی را قاعده و معیار ساختمان و اقتصادیات تشکیل می‌دهد. حل و فصل بیشتر مسائل و لایحه و نقشه‌ها در همین کتابخانه صورت می‌گیرد. ابراز می‌دارد غلامجان رحمتجانов. یادم هست که مرا مادر بزرگوارم با چشمان تر و یک جهان امید به شهر گسیلانیده دعایم داده بود. به خاطر می‌آورد غلامجان رحمتجانov. بله، مراد تمام مادران دنیا سعادت فرزند است. فرزند اگر خوشبخت و زیبا روزگار باشد، برای مادر دولت دو دنیاست. همین عکس ها یک بزرگی دارند. جوانی به خاطر میبیارم. از جوانی من دوست داشتم ساختمانه. اصلاحا کار میکردن، من مایده باشم اومده با اونها یک جای یاردم میکردم. تخته میبریدیم، چوب میبریدیم، رنده میکردیم. از اینجا باشد هنگامی سنگ کلون از تگ پای دیوار برآوردن. برای اینکه سنگ کلون تگ پای دیوار بماند، همین که مستحکم نمیشه. من این اکنون فهمیدم. در دوره جوانی میدونستم که همین سنگ برآوردن در کار. برای چی؟ ما نمیدونستیم. حرف و گفتاری آموزگار و حیات و روزگار بار دیگر ثابت می‌سازد که دولت معلم شاگردانش بود.
آموزگاری اصیل از پیشرفت و کامیابی‌های شاگردانش افتخار دارد. شاگردانش نیز کم نیستند. وقتی که ما دانشجو شدیم به این دانشگاه آمدیم، استاد از کورس دوم به ما درس دادند. فن‌های اختصاصیمان را استاد خیلی دانشمند هستند، از همه اصول‌ها یعنی اصول‌های معاصر استفاده می‌برند، به ما درس می‌دهند. ما از استاد رحمتجانов علم گرفتیم. در آینده می‌خواهیم که از اختصاص یعنی خودمان فن اقتصادیات دانش و ملکه خود را تکمیل داده سهم خود را گذاریم. الحال صدها نفر متخصصان ورزیده و افراد سازنده در ساحه معماری و ساختمان مملکت تحت سبق آموزگاری اصیل غلامجان رحمتجانov صاحب عنوان علمی و کسب و هنر گشتند. استاد رحمتجانов غلامجانро мо аз даврони донишҷӯӣ мешиносем ва то ба ҳол ҳамкорӣ менамоем ва то ба имрӯз дар тамоми масъалаҳое ки имрӯз дар системаи нархгузории соҳаи ҷумҳури тоҷикистон мешавад, мо албатта дар ҳалли масъалаҳо устодро даъват мекунем ва маслиҳатҳое ки ин шахси бузург медиҳанд барои мо хеле муфид ҳастанд ва албатта дар ҳалли масъалаҳо бисёр кӯмаки худро мерасонанд. Он қарорҳое ки устод қабул мекунанд ҳамеша барои тамоми иштирокчиёни масъалаҳо муфид ҳаст, қобили қабул аст. ҳамеро бояд қайд кунем ки имрӯз зиёда аз 400 номгӯи ҳуҷҷатҳои меъёрӣ дар соҳаи нархгузорӣ амал мекунад ва хушбахтона ҳамаи меъёрҳо дар даврони истиқлолият таҳия гардиданд ва имрӯз мавриди истифода қарор доранд. дар ҳамин ҷода саҳми устод дар таҳияи ҳамин санадҳо ва қабули ин санадҳо бисёр бузург аст. غلامجان رحمتجانov از زمره افراد فاضل است. صاحب مقام، صاحب دل، خودشناس و نکنام. گفتار و پندار و خیرت و دانشش با عمل یکی است. او را مقام و مرتبه و نام نکویش از مهنت و زحمت صمیمی و پاکیزه اش است. علم و دانش و معرفت با خصلت‌های پاکیزه اش قرین و پیوند و با خرد ازلیش مربوط است. اندیشه و رفتار و عمل نکویش ظهورات خیرت والای است. از گفتار و اندیشه‌اش صمیمیت و محبت و صداقت بی‌پایان را به وطن و مردم شریف و آزادش میتوان پی برد. حرف و پندارش نکست. яке аз хислатҳои хуб устодам дар ҳамон буд ки психологияи ҳар як донишҷӯро меомӯхт ва ҳамон донишҷӯе ки шогирдошон ҳастанд ва ё ҳамчун бародари калонӣ муносибат доштанд. худи системаи кумитаи меъморӣ ва сохтмон яке аз мутахассисони таҷрибаи беҳад бой доштаи потенсиали беҳад калон доштаи самти нархгузорӣ ҳастанд. иқтисодиёти сохтмон ин яке аз самтҳои асосӣ аст ки ҳамин шабонарӯз бисёр такмилдиҳида ниёз дорад. мутахассисҳои соҳаи иқтисодиёти сохтмон намерасанд. ба ҳамин мақсад ҳозир ҳамин шабу рӯз новобаста ба синни соле ки устод доранд он касо ҳамин чизро дарк мекунанд ва ҳамарӯз фаъолият доранд, кӯшиш карда истоданд ки ҳамин системаи нархгузории соҳаи сохтмон як дараҷаи даркорида рафта расад. فعالیت غلامجان رحمتجانov در رشد فاکولته معماری و ساختمان دانشگاه تکنیکی تاجیکستان خیلی نظررس است. او پیشش را دوست می‌دارد و از آن افتخار می‌کند. تربیت متخصصان بالیاقت و انسان کامل از رسالت‌های اساسی آموزگار است. اظهار می‌دارد غلامجان رحمتجانov. шогирдоне ки бевосита зери роҳбарии устод
омода шуданд ва дар ҷабҳаҳои гуногуни кишвар дар соҳаи асосан шаҳрсозӣ ва сохтмон фаъолият доранд. На танҳо дар ҷумҳурӣ ҳастанд, балки берун аз он дар ҷумҳуриҳои Федератсияи Русия, дар ҷумҳуриҳои ҳамсоя ва дигар мамолики дигар фаъолият доранд ва устодро то имрӯз ҳамчун яке устоди пешрави соҳа шинохтаанд. Гарчанде ки онҳо устоди сахтгиру принсипнок ҳам бошанд, лекин фақат маслаки онҳо барои омода сохтани мутахассиси баландпоя аст. сарчашмаи асосии муваффақияту барор ва комёбӣ танҳо дар асоси омӯзиши пайваста, меҳнати софдилона, таҷрибаю амал ва мушоҳидаҳои зиёд ба даст хоҳад омад. инсони комилу худшинос пайваста дар ҷустуҷӯ ва андешаи ободиву созандагист. андеша дорад шогирдонаш. ҳам дар истеҳсолот ва ҳам машғулияти таълим ӯ нафари пухтаву кордон аст. ҳамарӯза нархи масъулӣ иваз мешавад. ҳамарӯза барои бисёр мушкил ҳам ҳаст муайян кардани арзиши маҳсулотҳои сохтмонӣ. ҳозир мониторинг ҳар як се моҳа мониторинги муайянсозии арзиши масъулияи сохтмонӣ гузашта истодааст. устод саҳмаш дар автоматикунонии ҳамин масъала, яъне ки чӣ хел ба тарзи осон ҳал кардани масъала бисёр зиёд аст. мо бисёр маслиҳатҳоро вобаста ба барномаҳои наве ки дар самти нархгузории соҳаи сохтмон ҳозир ҳаст амалӣ шуда истоданд ва барномаҳои наве ки дар дигар ҷумҳуриҳо мавриди истифода қарор дода шуданд ва онҳоро бояд ки мо дар шароити ҷумҳурӣ мутобиқ гардонда барои истифодабарӣ пешкаши субъектони соҳаи сохтмон гардонем. ҳамин масъалаҳода бисёр ёрдамшон калон аст. ғуломҷон раҳматҷонов муаллифи зиёда аз 80 мақолаҳои илмӣ, ҳуҷҷатҳои меъёрӣ ва корҳои методиест ки аз ин осор на танҳо донишҷӯёну бинокорон, балки кормандони соҳаҳои гуногуни хоҷагии халқ истифода мебаранд. ҳамзамон дар системаи иқтисодиёти сохтмон ва корҳои шартномавию хароҷот бештар аз 10 ҳуҷҷати расмиву меъёрӣ бо заҳмату талоши раҳматҷонов омода шудааст. муаллимро муҳандиси рӯҳии инсон мегӯянд. ғуломҷон раҳматҷонов ҳам омӯзгор аст, ҳам муҳандис, иқтисодчӣ ва ҳам мураббии хуб. кору пайкори мардони нексиришту фарзона дар лавҳу хотири мардуми рӯшанзамир ҷовидона сабт хоҳад шуд. ҳаёту рӯзгор, фаъолияту заҳмати ғуломҷон раҳматҷонов барои насли наврас ва ҷавонон сабақи зиндагӣ, машъали роҳнамои рӯзгор аст. саъю талош, ободкорӣ, хидмат ба мардуму ватан, меҳнати софдилона беҳтарин арзиши зиндагонӣ ва беҳтарин фазилати инсонист. чунин афрод дар ҷамъият мақоми хосаро дороянд ва дар ҳама ҷо азизанду комгор. عقل بشیریست خرد شاد کن، کارگری مملکت آباد کن. برنامه معمار، معرفگری معماران و بناکاران، مهندس و لایحه‌آفران، کفشگر و پردازگران و استادان پیشقدمی ساحه معماری و ساختمان میباشد. ناگفته نماند که آن نفرهایی که در این ساحه فعالیت نظارت دارند حتما در این برنامه معرفی خواهند شد. با تلویزیون تاجیکستان مانید.